مشروع مو فرنسي ان فيت بدينا اون كرياسيون دو كونتوني بديت كصانعه محتوى على المنصات كي نصلح الاخطاء الشائعه باللغه الفرنسيه باغ اكزومبل وقتها نكتبو تي وقتها نزيدو او وقتها نحطو اس وبشويه بشويه اون ا يو دي دوموند على لي كوريكسيون اون لونغ دو سبيسياليتي لي ميموار دو ريشيرش لي لتر دو موتيفاسيون لتر دو ريكومونداسيون اي سورتو الناس اللي راهي تحب بوستولي على خدمه وتحب تخدم فوالا دونك يحبوا لو كونتوني تاعهم يكون بيان وليكريتور تاعهم ولا بيرفورمانس تاعهم اون ماتيير ديكسبريسيون ايكريت تكون اكسيلونت اي دوكو بيتي ا بيتي اون ا يو اون دوموند جوستومون دو d'être corrigé par mon français. Donc, il y a des enseignants-chercheurs qui vont faire la correction en langue de spécialité. Voilà, on peut tout le même la demande dans le temps limité. Ou bien sûr, il y a un paiement en ligne. Les prix sont très abordables. Donc, c'est selon le type de fichier.